تامیا۔ اے نی چیرگا ہے۔ ہاں؟ اے تکڑا ہے۔ ہاں۔ چکر پڑے تئی؟ 16۔ 16 جماعت۔ ہاں۔ دا میں تئی بچ میں مز گبرو بی تو۔ ما میں صحیح سمجھ آسرا کوئی نوکری ہے تو تھا کوئی کارے بارے۔ نوکری نی ملک است ہی نا مچ مچ نوکری گڑاں کاراں۔ تھائی ڈوے مر گڑاں کاراں۔ ایشی دین دے دریں ملکا مچو۔ دریں ملک نی مٹ جانو ٹی میں گڑا۔ ایشی دین دے اللہ سوختی ہیں دریں ملک ڈالرا کاری ملک بلا ترقی بی۔ دا تھئی سوے سے پڑ سوے بو۔ اور جوانی کارے مچو تھو۔ دریں ملک نکھی گئے دریں ملک میں دستا مکھو بی تھا۔ مڑ تکڑا دریں ملک آج کل شے۔ مردیشیں بیگا چڑگوں گاڑیا جہازاں بانگا گھنٹہ نے مت لوگا پجگوں۔ آن دو آستے، میں دودا، میں دست بکرے آنی گرا مڈی جندا۔